جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے پروگرام وسیب دے حالات اور جناب جھوک ٹی وی۔ میں ہاں تہاݙا اپݨا میزبان جناب رضوان قلندری حاضر خدمت۔ اور دوستو، اڄ میں ہک ایسی سٹوری گھن کے آیا، اڄ میں ہک ایسا پروگرام گھن کے آیا جیڑھا دل کوں ہلا ݙیوݨ والا پروگرام ہے کہ ساݙے وسیب دے وچ، ساݙے خطے دے وچ ایسے ایسے لوگ وی ہن کہ جیڑھے اپݨی تن من لٹا کے اپݨیاں قربانیاں ݙیندے پئن اپݨی اولاد واسطے۔ اور دوستو، اڄ میں موجود ہاں جناب ملتان شریف دا ہک چھوٹا جیہا خوبصورت علاقہ کوٹلہ تولے خان، اور ساݙے نال ساݙے بہت پیارے دوست جنہاں کہ میکوں یاد فرمایا اور میں انہاں کول آیا جناب، اور جݙݨ میں اتھاں پہنچا انہاں کنے تاں میرے دل کوں بڑی تکلیف پہنچی ہے، بہت تکلیف ہوئی ہے میرے دل کوں کہ آیا کہ ساݙے معاشرے دے وچ ایسے وی لوگ ہن جنہاں دا کاروبار وی کائنی اور وزن طور تے او بہت زیادہ موٹے ہن پئے، مزدوری مشقت نہیں کر سڳدے، مکان وی انہاں دا کرائے دا ہے۔ دوستو، بہت مہربانی ہوسی، تساں میرا ہر پروگرام بڑے دلچسپی دے نال ݙیہدے وے اور تساں میکوں کمنٹس کریندے وے۔ ایں پروگرام واسطے خدارا، خدارا میں تہاکوں ریکویسٹ کریساں، ہک مسلمان ہووݨ دی حیثیت نال، ہک پاکستانی ہووݨ دی حیثیت نال، ایں پروگرام کوں پورے کوں واچ کریسو، پورے پروگرام کوں ݙیکھسو۔ اور اے کوئی فلمی سٹوری نہیں، اے جینوئن کہاݨی ہے۔ ملتان کوٹلہ تولے خان دے اندر میں اس ٹائم موجود ہاں جناب۔ ساݙے نال ساݙے بہت پیارے بھائی، میں چاہساں کہ کیونکہ میڈیا نے ڈھیر ساری کوریج وی انہاں دی پہلے کر چکے ہن میڈیا دے لوگ، لیکن میڈیا دی کوریج دا انہاں کوں کوئی فائدہ نہیں ملا۔ میڈیا کوریج تے کریندا ہے، میڈیا دا کم ہے کوریج کرݨا۔ جیویں کہ میں اڄ اپݨے پروگرام وسیب دی آواز گھن کے تہاݙے تک پہنچاں۔ دوستو، سب توں پہلے میں تہاکوں تعارف کرویساں کہ انہاں دے ترے بیٹے، ترے ٻال انہاں دے، ہک بیٹی اور ݙو بیٹے۔ ݙو ٻالاں دا دماغی توازن ٹھیک کائنی، ہک ٻال انہاں دا نابینا ہے۔ اچھا، بیٹی وی انہاں دی نابینا ہے۔ آپ بذات خود اے کیونکہ ہیلدی ہن، الیکٹریشن دا انہاں دا کم ہے، اور تہاکوں پتہ ہے کہ الیکٹریشن دے کم وچ اڄ کل کوئی روزگار کائنی، اور کرونا وائرس دی وجہ کر کے، لاک ڈاؤن the وجہ کر کے ایں ٹائم انتہائی پریشان ہن، پریشانی دا سامݨا ہے۔ تے میں انہاں نال، انہاں کول خود وی اساں کوئی تھوڑی جہی ڳالھ مہاڑ کریسوں، انہاں کول پچھسوں کہ انہاں دے کیا جذبات ہن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سب توں پہلے ساݙے ناظرین کوں، کیونکہ تہاکوں ایں ٹائم لائیو ݙٹھا ویندا پیا ہے، ساݙے ناظرین کوں تساں اپݨے بارے چ ݙسیسو کہ تہاݙا نام کیا، تساں کیا کم کریندے ہو؟ جی، میرا نام محمد انور ہے۔ میرے ماشاءاللہ ست ٻچے ہن، جیندے وچ ترائے ٻال معذور ہن۔ ہک بیٹا نابینا ہے، ذہنی معذوری ہے۔ ݙوجھا بیٹا ہے، اوندا نام محمد مزمل ہے، او ذہنی معذور ہے۔ اوندی ٻہوں زیادہ ساکوں پریشانی تھیندی ہے، او ٻہوں زیادہ ہائپر رہ ویندے ہر ویلے۔ اوندے بعد وݙی بیٹی ہے، نابینا ہے، ماشاءاللہ انہیں بی اے کیتا ہے، او اپݨے گھر سدھار ڳئی ہے، ٹھیک ہے نا جی۔ تے باقی ترے ٻال، چار ٻال چھوٹے ہن، او پڑھدے پئے ہن جی۔ اے ساݙی بیک سائیڈ توں تساں ݙیہدے پئے ہوسو، اے وی انہاں دا بیٹا ہے۔ میرے خیال انہاں دا نام مزمل ہے۔ جی۔ اور مزمل دماغی طور تے ٹھیک کائنی۔ انور بھائی، مزمل دی کتنی ایج ہوسی؟ تقریباً 25 سال عمر ہے جی انہاں دی۔ 25 سال دا نوجوان بندہ اور 24 آور، 24 گھنٹے اوندی زندگی سکون کائنی، ٹردا پھردا رہݨا، اپݨے آپ نال نقصان کرݨا، دماغی توازن اوندا ٹھیک کائنی۔ اور میرا اے پروگرام کرݨ دا، اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہئی کہ ساݙے ملک پاکستان دے وچ، ساݙے سرائیکی خطے دے وچ ڈھیر سارے لوگ مخیر حضرات ہن، جیڑھے ڈھیر ساری جگہ تے خرچ کریندن۔ اور میری انہاں تمام دوستاں کوں، تمام مخیر حضرات کوں گزارش ہے کہ انور دے ٻانہہ ٻیلی بݨو، انور تک پہنچو، انور دا گھر ݙیکھو، انور the location ݙیکھو، میرے پروگرام تے نہ رہو۔ کوٹلہ تولے خان دے اندر مشہور و معروف ہستی ہے، انور بھائی الیکٹریشن ہن۔ تساں انہاں کوں خود آ کے ملو، انہاں دی امداد کرو، کیونکہ انہاں دے کول مکان وی کرائے دا ہے اور روزگار وی کائنی، اور ایں لاک ڈاؤن the وجہ کر کے ایں ٹائم انتہائی پریشانی دا سامݨا ہے۔ انہاں کول ایں ٹائم کھاوݨ واسطے روٹی وی کائنی، ایں ٹائم انتہائی پریشان ہن۔ تے انور بھائی، اے ݙسیسو کہ ماشاءاللہ کتنے عرصے توں تساں ایں چیز دے نال، کتنا عرصہ تھی ڳیا تہاݙی شادی کوں؟ میری شادی کوں 32 سال تھی ڳئے جی۔ اچھا، 32 سال تھی ڳئے۔ وݙی بیٹی جیڑھی نابینا ہے، اوندی عمر 29 سال ہے جی۔ اچھا۔ جی، اوندے بعد اے بیٹا ہے محمد منور شہزاد، ایندی عمر 27 سال ہے جی۔ اے جیڑھا ساݙے نال ٻیٹھا ہے، ایندا نام منور شہزاد۔ جی، منور شہزاد ایندا نام ہے۔ ٹھیک ہے۔ اوندے بعد جیڑھا تہاݙے نال کھڑا ہے، ایندا نام محمد مزمل ہے۔ اچھا، اے مزمل ہے۔ جی، جی، اے ذہنی معذور ہے اور انتہائی ساکوں پریشان رکھدے ہر ویلے، سمجھے جی۔ ہر ویلے ہائپر ہی رہندے۔ ایندی وجہ کولوں تقریباً 4 سال اچ اساں پنجواں مکان تبدیل کر چکے ہیں کرائے تے۔ ہݨ ساکوں کوئی مکان ݙے کے رہ۔ خدارا، خدارا، خدارا حکمرانو جاڳو، جاڳݨ the time ہے۔ ہک پاکستانی، ہک ساݙے سرائیکی وسیب دا ہک نوجوان روندا ٻیٹھا ہے اور تہاݙے اڳوں فریاد کریندا ٻیٹھا ہے، تہاݙے اڳوں التجا کریندا ٻیٹھا ہے۔ خدا دا واسطہ ہے، انور دے ٻانہہ ٻیلی بݨو، انور دا ساتھ ݙیو۔ ہک پاکستانی نوجوان اپݨی اولاد کوں ایں حالات دے وچ ݙیکھ کے، ایندے آنسوآں کوں ݙیکھو، ایندی فریاد کوں ݙیکھو۔ خدا دا واسطہ ہے، اے سارے پروگرام جتنے وی لوگ ݙیہدے ٻیٹھن، میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ پروگرام کوں اتنا ایک شیئر کرو، اتنا ایک شیئر کرو کہ وزیر اعلیٰ بزدار صاحب، عثمان بزدار صاحب تک ساݙی آواز پہنچے، اور وزیر اعظم عمران خان صاحب تک ساݙی آواز پہنچے کہ ملتان دے اندر، کوٹلہ تولے خان دے اندر ہک ایسا شخص ہے انور نامی، اوندی فریاد بݨو، اوندی آواز بݨو۔ او تک، مخیر حضرات تک میری گزارش ہے کہ کم سے کم ایں نوجوان دا ساتھ ݙیوو۔ ہک تے وزنی طور تے خود بہت زیادہ ہیلدی ہے، ول ترائے اولاداں ہکو جہیاں جنہاں کوں ماں پیو کوں سنبھالݨا پوے۔ اڄ دے ایں دور دے وچ انسان اپݨے آپ کوں نہیں سنبھال سڳدا۔ اڄ دے دور وچ انسان، کہ خدا دا واسطہ ہے، انور دے ٻانہہ ٻیلی بݨو۔ ایسا نہ ہووے کہ کرونا وائرس توں تے مرے نہ مرے، بھکھ توں اے شخص مر نہ ونڄے۔ میری تمام پاکستانی جتنے لوگ میری آواز سݨدے پئن، جتنے لوگاں تک میری آواز پہنچدی پئی ہے، تمام پاکستانیاں کوں میری گزارش ہے، مخیر حضرات کوں میری گزارش ہے، اور میں اپݨے پروگرام دے وچ انور بھائی دا موبائل نمبر تہاکوں ݙسیساں، تساں خود ایندے نال رابطہ کر سڳدے وے، اتھاں خود رسائی کرو۔ انور بھائی، اے ݙسیسو کہ ایں ٹائم تہاکوں کیڑھی کیڑھی مشکلات دا سامݨا ہے؟ جیڑھی وی مشکلات ہن سئیں، اللہ تعالیٰ نے سب صبر اور تحمل ݙتا ہے، اساں برداشت کرݨ کیتے تیار ہیں۔ سب توں وݙی مشکل ہے کہ اساں ݙوہیں رات کوں کٹھے نہیں سم سڳدے، میاں بیوی انہاں دی نگرانی کریندے ہیں۔ اگر میکوں تھوڑی نیندر آ ویندی ہے تے او جاڳ کے انہاں دی نگرانی کریندی ہے، اگر اوکوں نیندر آ ویندی ہے تے میں جاڳدا رہنا، میں نگرانی کرینا۔ ہو سڳدا ہے اپݨا نقصان کرݨ نال ساݙا وی نقصان کر سڳدے ہیں۔ اے کوئی ایݙا وݙا مطلب مسئلہ کوئی نہیں کہ ہک ٹائم اگر روٹی کھا گھدی کوئی مسئلہ نہیں۔ انسان، اللہ تعالیٰ جو رزق ہے اونکوں ملدا ہے، لیکن ہک ٹائم پریشانی ہے کہ ساکوں ہݨ کوئی مکان کرائے تے نہیں ݙیندا، بڑی پریشانی ہے۔ میں 4 سال پنجواں مکان تبدیل کر چکا، ہݨ میرے کول ہمت کوئی نہیں، میں انہاں دی کراں، مکان تبدیل کراں، میں روزگار کیا کر سڳدا؟ میکوں ݙسو، میرے ݙوجھے ٻال چھوٹے ہن، او ایں قابل کائنی کہ کما سڳن۔ میں مخیر حضرات کوں ہتھ جوڑ کے استدعا کرینا، او میکوں جیڑھی مد اچ ݙے ݙیوݨ، زکوٰۃ دی مد اچ ݙے ݙیوݨ، خیرات دی مد اچ ݙے ݙیوݨ یا ادھار دی مد اچ ݙے ݙیوݨ، میں انشاءاللہ جب تک زندہ ہاں انہاں دا قرضہ لہا کے میکوں کچا مکان بھاویں جنگل اچ گھنا ݙیوݨ، تاکہ میں انہاں کوں عزت و آبرو نال انہاں دی دیکھ بھال کر سکاں، انہاں دی تربیت کر سکاں۔ اے تساں اگر اے نیکی کر ݙیسو، تہاکوں ساری عمر ٻیا نیکی کرݨ دی ضرورت کونی۔ اے او نیکی ہے جیڑھی تہاݙے مرݨ دے بعد ہی تہاکوں جیڑھا ثواب پہنچدا رہسی، ایندا عمل پہنچدا رہسی۔ ایں توں زیادہ میں کجھ نہیں آکھ سڳدا۔ میرے ہتھ جوڑے رکھݨ دی لاج رکھو، اللہ تعالیٰ تہاݙی وی مدد کریسی، تساں میری مدد کرو۔ انور بھائی، سارے مخیر حضرات کوں، سارے ناظرین کوں تساں اپݨا موبائل نمبر ݙسیسو تاکہ او تہاݙے نال رابطہ کر سکن، تہاݙے تک پہنچ سکن۔ ملتان شریف دے اندر ہک علاقہ ہے کوٹلہ تولے خان، جتھوں دے رہݨ والے ہن انور بھائی۔ انور بھائی، اپݨا نمبر ݙسیسو۔ 0307۔ 0307۔ 33۔ 33۔ 922۔ 922۔ 64۔ 64۔ 0307 33 922۔ 922۔ 64۔ 64۔ اے انور بھائی دا رابطہ نمبر ہے۔ واٹس ایپ نمبر ایہو ہے میرا۔ واٹس ایپ نمبر وی ایہو ہے۔ اور تمام دوستوں کوں میں گزارش کریساں کہ انور بھائی دا ساتھ ݙیو۔ اے ساݙا ہک پاکستانی بھائی ہے، ساݙا ہک مسلمان بھائی ہے اور سرائیکی وسیب دے وچ رہݨ والا ہک نوجوان ہے۔ صاف جئی ڳالھ ہے، انہیں اپݨی جوانی دے وچ بڑے بڑے کم کیتے ہوسن، بڑے بڑے ایسے کارنامے کیتے ہوسن۔ ہک صاف جئی ڳالھ ہے، ہک ملک پاکستان دے رہݨ والا ہک شہری ہے۔ تے میری تمام مخیر حضرات کوں گزارش ہے اور جتنے لوگ ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، میری تمام دوستاں کوں گزارش ہے کہ ایں ویڈیو کوں اتنا ایک شیئر کرو، اتنا ایک شیئر کرو کہ وزیر اعلیٰ صاحب عثمان بزدار تک ساݙی ویڈیو پہنچݨی چاہیدی ہے، اعلیٰ عہدیداران تک ساݙی ویڈیو پہنچݨی چاہیدی ہے اور ساݙی اے ویڈیو عمران خان صاحب تک پہنچݨی چاہیدی ہے تاکہ کم سے کم حکومت وقت، حکومت پاکستان ایندے نال رابطہ کر سکن۔ اور مخیر حضرات جتنا ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، میری تمام دوستاں کوں گزارش ہے کہ انور دے ٻانہہ ٻیلی بݨو۔ میں اڄ موجود ہاں جناب ملتان دے اندر ہک علاقہ ہے کوٹلہ تولے خان، اور ساݙے نال انور بھائی موجود ہن، جیویں کہ انہاں نے پہلے اپݨی کہاݨی تہاکوں ݙسائی ہے، اور مزید اساں انہاں دے کول پچھسوں کہ حکومت وقت کولوں اور مخیر حضرات نال انہاں دا کیا شکوہ ہے، اور اوں توں بعد اے اپݨے بارے چ خود ݙسیسن۔ جی انور بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جی انور بھائی، تہاکوں کیڑھی کیڑھی تکلیف دا سامݨا ہے ایں ٹائم؟ ساکوں ایں ٹائم فی الوقت رہائش دا ٻہوں وݙا مسئلہ ہے۔ رہائش ساکوں کوئی ݙے کے راضی کائنی۔ تقریباً 4 سال ہے میں پنجواں مکان تبدیل کریندا پیاں۔ ایں ٻالاں دی وجہ کول جیڑھے ہائپر تھی ویندن، اے اپݨے آپ کوں مریندن، دیواراں ٹکراں مریندن، اپݨے نقصان کریندن، ٻنہاں دے نقصان کریندن، جیندی وجہ کول مالک مکان جیڑھے ہن او تنگ آ ویندن، انہاں کوں شکایت دا انبار لڳ ویندے، ساکوں مکان خالی کرݨا پوندے مجبوراً۔ میں تقریباً ترائے ٻالاں تے ساری جمع پونجی لا چکا ہاں۔ چھوٹی جئی دکان ہے، ہݨ میرے کول کم دی ہمت ہی کائنی کرݨ دی۔ ایں تاں کہ میں مخیر حضرات کوں اپیل کرینا کہ او خدارا، خدارا زکوٰۃ دی مد اچ، خیرات دی مد اچ، امداد دی مد اچ، ادھار دی مد اچ، جیویں او چاہون میری خدمت کر سڳدن۔ مہربانی ہوسی۔ اور جناب وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب کوں میں ریکویسٹ کریساں، اور ریاست مدینہ دے حکمران جناب عمران خان کوں، اور خصوصی طور تے چیف آف آرمی سٹاف کوں ریکویسٹ کریساں کہ او بڑی دلچسپی گھندن انہاں جیہے لوگاں دے نال، تے او آ کے بے شک سرچ کرن، اپݨی انکوائری کرن، تفتیش کرن، تحقیقات کرن۔ اگر او میکوں ایں قابل سمجھن تو میں نا ضرور مطلب مدد کرن۔ اے اسلامی فریضہ ہی ہے، معاشرتی وی ہے، ہر لحاظ نال او میکوں ݙیکھن پرکھن۔ اگر ایں قابل ہاں تو میری ضرور مدد کرن۔ ایں ٹائم میکوں انہاں لوگاں دی ٻہوں سخت ضرورت ہے۔ میں ٻہوں پراݨا ورکر ہی ہاں، تقریباً پی ٹی I دا، 2000 تقریباً 2 توں میں ورکر ہاں انہاں دا۔ 2005 اسٹیبلش تھئے ہن تے 2002 توں انہاں the worker رہ ڳیا ہاں، تے ہݨ تک ورکر ہاں۔ مہربانی کرن، میرے حال تے میرے ٻالاں دے حال تے رحم کیتا ونڄے۔ ٻہوں ٻہوں شکریہ۔ میرا نمبر لکھ گھنو تساں، 0307 33922 64۔ میں اردو وچ ریپیٹ کرینا، 0307 33922 64۔ آپ کا بہت شکریہ۔ جی انور بھائی، سارے جیڑھے ناظرین ساکوں ایں ٹائم لائیو ݙیہدے ٻیٹھن جناب جھوک ٹی وی دے اتے، سارے انہاں تمام ناظرین کوں تساں کوئی اچھا میسج، اچھا پیغام کیا ݙیسو اے کرونا وائرس دی وجہ کر کے؟ ݙیکھو، ہک اللہ تعالیٰ دے اڳے ہک ریکویسٹ کرݨی پوسی، اے بیماری جیڑھی بھڄیندے، اوہو ہی کوں ٹلیندے، ٻیا کہیں دا کوئی کم کونی۔ اور ایں ٹائم اے بیماری پوری دنیا تے پھیلی پئی ہے، پوری دنیا دے انساناں کوں، مسلماناں کوں نہیں، پوری دنیا دے انساناں کوں پریشان کیتی کھڑی ہے، تباہ کیتی کھڑی ہے۔ اللہ تعالیٰ ایں بیماری کوں جلد از جلد جیڑھا نا ساݙی نجات دلاوے۔ اے ٻہوں وݙی وبا ہے، لوگ بڑے بے روزگار تھی ڳئن، خصوصی طور تے میرے جیہے بندے درویش سفید پوش جیڑھے ہن، ٻہوں پس چکے ہن۔ اللہ تعالیٰ دے اڳوں ریکویسٹ ہے کہ ایں بیماری توں ساݙی نجات دلائی ونڄے۔ اللہ تعالیٰ دے اڳے ہی ریکویسٹ ہے، ٻیا کہیں دے اڳوں کجھ نہیں تھی سڳدا، اوہو ہی ایندا حل جیڑھا کر سڳدا اللہ تعالیٰ۔ انور بھائی، جیویں کہ میں ضروری سمجھساں کہ جناب دا میکوں کیویں، مطلب، میرا تہاکوں کیویں پتہ لڳا اور میرے تک تہاݙا اے، مطلب، تساں میکوں فون کال کیتی ہے تے میں حاضر تھی ڳیا؟ میں تہاݙا تقریباً ریڈیو ایف ایم دے حوالے نال پروگرام سݨیا ہے، بلکہ میں خود وی، میکوں شوق تھئے، میں چوک کمہار آلے تہاݙا ہک دسترخوان لڳدا ہے، پنج تنی دسترخوان تہاݙے جی، پنج تنی عوامی دسترخوان۔ عوامی دسترخوان۔ تے میں اتھاں تک وی پہنچا، تہاݙے کافی مطلب انٹرویوز ݙٹھے ہن۔ اوں دے بعد میں ایں ریفرنس نال تہاݙے کول پہنچا، تہاݙے نال رابطہ کیتا ہے۔ تساں وی میرے نال بڑی خوش اخلاقی دا مقابلہ کیتا ہے وے۔ اللہ تعالیٰ تہاکوں اور عوام کوں، اوں گھرانہ کوں جیڑھا ہے نا، ایندی توفیق ݙیوے کہ تساں ایہو جیہا نیک تے فلاحی کم کریندے رہو۔ کہ انسان اپݨی زندگی دے وچ اگر کوئی اچھا کم کر ونڄے ایسا، تاکہ اوندے مرݨ دے بعد ہی اوندے بعد یاد رکھا ونڄے۔ جی، بالکل، بالکل، انور بھائی، تساں بالکل ٹھیک فرمیندے پئے وے کہ جیویں کہ ݙیکھو نا کہ میرا ہک چھوٹا جیہا ادارہ چلدا پیا، پنج تنی عوامی دسترخوان۔ جی۔ اور او اپݨی مدد آپ دے تحت چلدا پیا ہے۔ میری وی اکثر تمام دوستاں کوں اے اپیل ہوندی ہے، تمام مخیر حضرات کوں وی اپیل ہوندی ہے کہ خدارا، خدارا، اے نیکی دا کم ہے، فلاحی کم ہے، ایندے وچ آؤ۔ کہ میرے خیال دے مطابق کائنات دے وچ سب توں بڑا عمل ہے کہیں بھکھے کوں روٹی کھواوݨا۔ جی۔ کہیں جیندے جسم تے کپڑا کائنی، اونکوں کڄݨا سب توں بڑا عمل ہے۔ اور میری تہاݙے پروگرام، ایں پروگرام دے توسط نال اور تہاݙی آواز دے نال آواز ملیندے ہوئے، میں وی تمام دوستاں کوں آکھساں کہ انہاں لوگاں دی ٻانہہ ٻیل بݨو، انہاں لوگاں دا سہارا بݨو جیڑھے بے سہارا ہن، انہاں لوگاں دا ساتھ ݙیو جیڑھے بھکھے ہن، انہاں لوگاں دا کم سے کم انہاں لوگاں تک پہنچو، حق داراں تک حق پہنچاؤ۔ اچھا انور بھائی، اڄ کل مخیر حضرات کرونا وائرس دی وجہ کر کے کافی لوگاں کوں راشن وی ملدا پیا ہے، مالی امداد وی ملدی پئی ہے، کیا تہاݙے تک وی کوئی ایسی امداد پہنچی؟ جی ماشاءاللہ، میرے علاقے دے لوگ بڑے اچھے ہن۔ میں تقریباً پیدائشی طور تے اتھاں ہی رہندا پیاں، تے میرے ہمسائے وی ٻہوں اچھے ہن، میرے علاقے دے وی لوگ اچھے ہن، میرے نال ٻہوں اچھے مطلب لوگاں نے تعلقات رکھے ہن، او میکوں کہیں کی پریشانی نہیں تھیوݨ ݙیندے۔ لیکن ہیں ٹائم ٻہوں وݙی جیڑھی پریشانی اے ہے کہ میرے سر تے چھت کوئی نہیں، اور ہر ویلے میں غیر محفوظ رہنا۔ انہاں ٻالاں کوں میں جیڑھا نا اپݨی تنہائی اچ نہیں چھوڑ سڳدا۔ اے اپݨا وی نقصان کریندن، ٻنہاں دا وی نقصان کریندن، ساݙا وی نقصان کریندن۔ میکوں خدارا، خدارا کتھائیں جنگل اچ بھاویں میکوں تھوڑی جئی جگہ مل ونڄے، میں تہاݙا احسان مند ہوساں۔ اے ایسا احسان، ایسی نیکی ہے جیڑھی تہاݙی مرݨ دے بعد ہی تہاکوں ایندا ثواب پہنچدا رہسی۔ جی ناظرین، ساݙا پروگرام ݙیکھݨ والے تمام مخیر حضرات کوں انور بھائی نے اپݨا نمبر we ݙسا ݙتا ہے۔ اے انور بھائی کوں ایں ٹائم جیڑھی سب توں وݙی پریشانی دا سامݨا کرݨا پوندا ہے، او ہے مکان کرائے دا، کیونکہ انہاں کول اپݨی چھت کائنی، اپݨا مکان کائنی۔ اور اللہ رب العزت دے ݙتے ہوئے رزق دے وچوں مخیر حضرات کوں اللہ تعالیٰ نے بڑا سارا رزق عطا فرمایا ہے۔ اور ایسے ایسے ساݙے ملک دے وچ نوجوان ہن، ایسے ایسے یعنی دولت مند ہن، ایسے ایسے لوگ ہن، نیک لوگ ہن، جیڑھے لوگاں واسطے بہت کجھ کریندے پئن۔ اور میں یقیناً انہاں تمام دوستاں تے انہاں تمام مخیر حضرات کوں میں اپیل وی کریساں اور میں امید وی رکھیساں کہ تساں انور بھائی دے ٻانہہ ٻیلی بݨسو اور تساں انہاں دا ساتھ ݙیسو اور ضروری ہے، اپݨے ارد گرد وی ݙیکھو، اگر ایسا کوئی شخص ہے جیڑھا بھکھا ہے، کوئی ایسا شخص ہے، میں انور بھائی دی شاباش سمجھداں کہ جیڑھا تنہا شخص تھی کے ترے ٻالاں کوں انہاں نے سنبھالے، ہک نوجوان بیٹی جنہاں دی 3 سال پہلے انہاں نے شادی کر ݙتی ہے، ایں ٹائم انہاں دے ݙو بیٹے، جیڑھے کہ دماغی توازن انہاں دا ٹھیک کائنی، اور ہک بیٹا انہاں دا بالکل نابینا ہے۔ اتنے ٻالاں کوں سنبھالݨا، ایں دور دے وچ لوگ اچھے بھلے اولاد کوں نہیں سنبھال سڳدے، اچھی بھلی اولاد کوں سنبھالݨا ایں دور دے وچ سب توں مشکل ہے۔ اچھا انور بھائی، تساں ݙسیا کہ محلے دار ماشاءاللہ تہاݙے نال بڑا خلوق دا مظاہرہ کریندن، خوش اخلاقی دا مظاہرہ کریندن۔ اے مطلب کرونا وائرس دی وجہ کر کے جیویں کہ پوری دنیا ایں ٹائم لاک ڈاؤن ہے، پورا پاکستان لاک ڈاؤن ہے، ایں مشکل دی گھڑی دے وچ کیا حکومت وقت دی طرفوں یا سیاسی لوگاں دی طرفوں وی کوئی فنڈنگ یا کوئی امداد تہاکوں ݙتی ڳئی ہے؟ نہیں، حالی تک میں انہاں کوں نہ ریکویسٹ کیتی ہے، نہ انہاں نے توجہ کیتی ہے ایں پاسے۔ میری مخیر حضرات نال، حکمراناں نال ہی پہلی دفعہ ریکویسٹ کیتی ہے، میں درخواست کیتی ہے۔ امید ہے کہ اللہ تعالیٰ انہاں دے دل وچ رحم کریسی۔ اچھا انور بھائی، اے ݙسیسو کہ جیویں ماشاءاللہ تہاݙا بہت سارے ٹی وی چینلاں دے اتے تہاݙی فوٹیج چل چکی ہے، تہاݙے معاملات کافی سارے ٹی وی چینلاں دے اتے چل چکے ہیں۔ کیا انہاں ٹی وی چینل دے، میڈیا دے لوگاں دی آواز اٹھاوݨ دے باوجود وی کہیں نے تہاݙے نال رابطہ نہیں کیتا؟ اصل وچ تھوڑی جہی کوئی غلطی ساݙے کول وی تھئی ہے کہ اساں انہاں کوں رابطہ نمبر نہیں ݙتا، یا انہاں لوگاں نے تھوڑی جہی انٹرسٹ نہیں کیتا ایں معاملے وچ، کہ فیئر طریقے نال نہیں کیتا کہ او مطلب اے ساݙے نال جیڑھا نا کوئی مخیر حضرات مطلب ہے کہ رابطہ کر سکݨ۔ نہیں، بالکل میڈیا دے دوستاں دا وی حق ہے، لیکن میرے خیال دے مطابق کچھ ایسیاں چیزاں جیڑھیاں نے او آ ویندیاں نے ٹرسٹ دے حوالے دے نال، فلاحی ادارے دے حوالے دے نال اور میڈیا دے دوست جیڑھے نے۔ لیکن اساں جناب ساݙا اے وسیب دا خوبصورت ٹی وی، جھوک ٹی وی تہاݙے واسطے ہر ویلے حاضر ہے۔ ہر تہاݙی خوشی، ہر تہاݙے ہر مقصد دے وچ تساں جس ٹائم ساݙے ٹی وی کوں آواز ݙیسو، ساݙا ٹی وی تہاݙے تک پہنچسی اور انشاءاللہ تعالیٰ سرائیکی خطے دی آواز بݨسی۔ اور الحمدللہ ساݙے جیڑھے دوست ہن، ساݙے جیڑھے لوور ہن، او ساݙے نال ڈھیر سارا پیار کریندن۔ اور میں امید کریساں کہ ساݙے تمام ݙیکھݨ والے ناظرین ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسن تاکہ اعلیٰ حکمران تک، اعلیٰ عہدیداران تک اور حکومت وقت تک ساݙی اے ویڈیو پہنچسی اور انور بھائی دا او ساتھ ݙیسن۔ اور بہت مہربانی ناظرین، اپݨی خوبصورت دعاواں وچ یاد رکھیسو۔ اور ویندے ویندے جیویں میری عادت ہے، اڄ میرا ول دل کریندا پئے تمام اے معاملات کوں ݙیکھݨ توں بعد میاں محمد صاحب دا شعر اڄ ول میکوں یاد آ ڳئے کہ دنیا اتے رکھ توں بندیا، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ دوستو، ساکوں دنیا دے اتے ایسا خوش اخلاقی دا مظاہرہ کرݨا چاہیدا ہے، ایسی زندگی گزارنی چاہیدی ہے جیڑھی کم سے کم ساݙے آوݨ دے نال کہیں کوں تنگی نہ ہووے، اساں نہ ہوں تاں ساݙی کمی محسوس ہووے۔ اور ایندا سب توں وݙا جیڑھا طریقہ ہے او ایہو ہے کہ اپݨے توں غریب لوگاں دے سر تے ہتھ رکھو، انہاں لوگاں دا خیال رکھو جیڑھے بھکھے ہن، انہاں لوگاں دا خیال رکھو جیڑھے پریشان ہن، انہاں لوگاں دا خیال رکھو جیڑھے پریشان حال ہن، اور انہاں لوگاں دا خیال رکھو جیڑھے پریشانی دی زندگی گزریندے پئن۔ اور تمام دوستاں کول میں اجازت چاہساں، میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا دوست، تہاݙا اپݨا ہوسٹ رضوان قلندری، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔